سندھ ءِ نامداریں سندھی راجدوستیں رہشون ءُ قومی عوامی تحریک ءِ بنہشت ایر کنوک رسول بخش پلیجو ءِ مروچی ششمی سالروچے۔ رسول بخش پلیجو ٹھٹہ ءِ میتگ منگر خان پلیجو ءَ 21 فروری 1930 ءَ ودی بیتگ۔ آئی ءِ بنداتی وانگ ءُ زانگ سندھ مدرسۃ الاسلام کراچی ءَ چہ دربرتگ، چہ ایس ایم لاء کالج ءَ قانون ءِ ڈگری گپتگ۔ رسول بخش پلیجو اردو، انگریزی، ہندی، عربی، بلوچی، سندھی ءُ ایدگہ بازیں زبان زانتگاں۔ وزیر مملکت علی پرویز ءِ گوشگ اِنت کہ کے الیکٹرک ءِ 2009 فیڈرانی تہا 15 درسد فیڈراں ہچ وڑیں لوڈ شیڈنگ نیست۔ پش کپتگیں فیڈراں تاوان ءِ ردا 6 ءَ بگر داں 10 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ۔ چار دمگاں تاوان کساس 25 درسد گیش اِنت۔ پاکستان میان استمانی مالیاتی فنڈ I am F ءَ چہ پیکج ءِ تہا گیشی کنان ءَ 8 بلین ڈالر کلدار وام دیگ ءِ دزبندی کتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ مذاکرات نوکیں وامانی فریم ورک ءِ سرا گپ ءُ تران ءِ رد برجاہ اِنت۔ بنشون ءِ ردا نوکیں مالی سال ءَ وام 10,433 ارب کلدار گیش بوہان ءَ 87,346 ارب کلدار داں سر بیت کناں۔ یک سال ءِ تہا سرکار ءِ درملکی وام گیشی ءَ پد 33,648 ارب کلدار باں۔ ماشکیل ءَ چہ کوئٹہ ءَ پیدل مارچ کنوکانی حکومت ءِ نیام ءَ مذاکرات سوبمند بیتگ ءُ زہرشانی کنوکانی سئے لوٹ منگ ءِ سرا پیدل مارچ ہلاس بیتگ۔ زانگ بہ بیت ایران ءَ گوں ہمگرنچیں بلوچستان ءِ سیمسریں شہر ماشکیل ءِ جہمنندانی نیمگ ءَ چہ پاک ایران سرحدی گزرگاہ ءِ بندش ءُ ورد ءُ وراکی چیزانی قلت ءِ ہلاپ احتجاجی لانگ مارچ کنگ بیتگ۔ پاکستان کوسٹ گارڈز ءَ اتل ناکہ کاری ءِ سرا کاروائی کنان ءَ 10,370 لیٹر ایرانی ڈیزل برآمد کتگ۔ حکام ءِ ردا ایرانی ڈیزل مسافر کوچ ءِ وسیلہ ءَ شپکی کنگی بوہگی بیتگاں۔ کوچ ءِ مالک ءُ ڈرائیور ءِ ہلاپ قانونی کاروائی کنگ بیتگ۔ کسٹمز حکام ءِ گوشگ اِنت کہ سیکورٹی فورسز تیوگیں ملک ءَ شپکی ءِ ہلاسی ءَ داں آپریشن برجاہ دارگ ءِ واستہ پرعزم اِنت۔ نوا کلی ءِ نجی ہاؤسنگ اسکیم ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ یک مردمے بیران بیتگ۔ پولیس ءِ ردا نوا کلی نجی ہاؤسنگ اسکیم ءِ جہمنند عامر گوگی ءِ سرا گوستگیں روچ ءَ لوگ ءِ نزیک ءَ موٹر سائیکل سواریں سئے مردماں تیرگواری کتگ۔ پولیس ہال رسگ ءَ پد ویل ءِ جاہ ءَ سر بوتگ، لاش ءَ ہژدری کاروائی کنگ ءَ پد کہول ءِ دست ءَ داتگ۔ پولیس ءَ لیاری ءِ دمگ کلری ءَ مقابلہ ءِ نیام ءَ انتہائی مطلوب گینگ وار شوٹر ٹپی جاوراں دزگیر کنان ءَ سلاہ ہم برآمد کتگ۔ پولیس حکام ءِ ردا کلری ءَ پولیس مقابلہ ءَ دزگیر ملزم پجار شایان عرف شانو ءِ نام ءِ سرا بوتگ، ہما کہ لیاری گینگ وار ءِ کارندہ اِنت۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹر ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ کونگو وائرس ءِ گیش بوتگیں کیسانی درگت ءَ پریس کانفرنس کنگ بوتگ۔ پریس کانفرنس ءَ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءِ چیئرمین ڈاکٹر یاسر ءُ ایدگہ ہم ساڑی بیتگاں۔ حکومت ءَ مہلوک ءَ یک دگہ ریلیف دیگ ءِ تیاری کتگ۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ مزنیں کمی ءِ متوقع۔ بنشون ءِ ردا میان استمانی منڈی ءَ پیٹرول ءِ نہاد ءَ 5 ڈالر 14 سینٹ ءِ کمی بیتگ۔ چریشی ءَ پاکستان ءَ پیٹرول ءِ نہاد ءَ 12 کلدار ءِ 1 لیٹر ءِ کمی ءِ گمان اِنت۔ عید الاضحی ءِ نوک چارگ ءِ واستہ مرکزی رویت ہلال کمیٹی ءِ دیوان مروچی برجم دارگ بیتگ۔ مرکزی رویت ہلال کمیٹی ءِ چیئرمین ءُ باسک کراچی محکمہ موسمیات ءِ چھت ءَ چہ نوک ءَ چاری ءُ عید الاضحی ءِ نوک ءِ جار ءَ جاں۔ سرجمیں ملک ءِ وڑا چاریں صوبہ ءِ دارالحکومت ءَ ہم رویت ہلال کمیٹی ءِ دیوان برجم دارگ بیتگ۔ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاد ءَ لھتے روچ ءَ کمی ءَ پد واتر گیشی بوہان اِنت۔ میان استمانی منڈی ءَ برینٹ خام تیل 2 درسد ءِ گیشی ءَ چہ 80 ڈالر یک بیرل ءِ سطح ءِ سرا سر بیتگ۔ چشکہ ٹریڈنگ ءِ نیام ءَ ڈبلیو ٹی I خام تیل 76 ڈالر یک بیرل ءِ سرا ٹریڈ بوگ ءَ اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی نیم ساعت ءُ شپ ءَ گوریچانی بلوچستان، زرباری پنجاب ءُ بالائی سندھ ءَ گوات ءَ ابید ہور ءِ گمان اِنت۔ گلگت بلتستان، کشمیر، خیبر پختونخوا، خطہ پوٹھوہار ءِ لہتے دمگاں گوات ءُ ہور بوگ ءِ گمان اِنت۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ درست ءَ چہ گیش درجہ حرارت 44 ڈگری سینٹی گریڈ جیکب آباد ءَ ریکارڈ کنگ بیتگ۔ سرکار ءِ نیمگ ءَ وانگ ءُ زانگ ءِ ایمرجنسی جنگ بیتگ، بلے مستونگ ءِ کوہنیں ءُ راجدپتری پائلٹ سیکنڈری ماڈل اسکول ءَ کساس 1000 نودربر وانگ ءَ اَنت ءُ 20 ٹیچرز تعینات اَنت، بلے اسکول درستیں بنکی آسراتی ءَ چہ زبہر اِنت۔ اسکول ءَ آپ، لین ءَ ہوار ہچ وڑیں آسراتی نیست۔ صحبت پور ءَ تیل ءِ نہادانی کم بوگ ءَ پد وردنی چیزانی نہاداں ہچ وڑیں کمی گندگ نہ بیتگ۔ ضلع انتظامیہ وردنی چیزانی نہاداں گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ تیل ءِ نہاد گیش بنت، وردنی چیزانی نہاد گیش کنگ بنت، بلے وہدے تیل ءِ نہاد کم بیت، وردنی چیزانی نہاد کم کنگ نہ بنت۔ کشمور ءَ مزنیں عید ءِ نزیک بوگ ءَ گوں دلوتانی منڈی ءَ مہلوک ءِ مچی ءُ میڑی گیش بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ اے پیسری سال ءِ وڑا اے سال ءَ ہم قربانی ءِ دلوتانی نہاد آزمان ءَ سر اِنت، چریشی ءِ سبب ءَ ما قربانی ہم کت نہ کنیں۔ بارکھان ءِ رکنی شہر ءُ آئی ءِ کش ءُ گورے دمگاں ہورگواری ءَ چہ موسم وشنود بوتگ ءُ گرمی ءِ زور ہم پرشتگ۔ بارکھان ءَ تیز گواتانی ہمراہی ءَ گوں تیزیں ہور ءُ ترونگل ہم کپتگ۔ ترونگل کپگ ءَ چہ بازیں کشار ءَ تاوان بوتگ۔ گران نہادی ءِ دیمپان کنوکیں مہلوک ءِ واستہ یک بدیں حالے کہ لین ءِ نہاداں گیشی کنگ بیتگ۔ نیپرا ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا صارفین ءِ واستہ لین ءِ نہاد 3 کلدار 33 پیسہ یک یونٹ گیش کنگ بیتگ۔ لین ءِ نہاداں گیشی ماہانہ فیول ایڈجسٹمنٹ چارجز ءِ مد ءَ کنگ بیتگ۔